کیا بنتا پہ سیرو اڈا سیرو ہے اڈا ہے اچھا سیرو ہے دو بنوانے دروازے میں کہ دو دروازے بنوانے نا 6 نسل والے کیا حساب کتاب ہے دروازے دا دروازہ جڑا ٹالی والا ہے وہ 5000 دا دروازہ ایک اچھا تے جڑا ہے کیل والا وہ 20000 دا کیل والا 20000 دا تے ڈیزائن جڑا ہوے ہاں ڈیزائن جڑا ہوے تو بنا گن سے پکی گل ہے پکی گل ہے رعایت کر کے دسا بس رعایت کر تے دسا بالکل رعایت نال ہے صحیح بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم دوستو کیا حال ہے امید کریں تو سارے خیریت نال ہو دوستو میں اج باہر دا علاقہ دے دا موسم اج تھوڑا ٹھنڈا تھیا کھڑے تے بادل دی وجہ کو نا بادل بنے کھڑے تے ہی وجہ کو موسم تھوڑا ٹھنڈا تھیا کھڑے باہر میں کوئی چیز دے دوں پکوڑے سموسے بھوک لگی ودی میں کہ تھوڑا جا باہر کوئی ریفریشمنٹ کر گنوں تو سمجھ نہ رہو تے ویڈیو دے رہے ونجو بہت مزہ آو سی اپنا علاقہ دیکھے نا دینی والی پل باہر عصر دی اذان بھی تھی ون پے گئی ہے تقریباً ہن ٹائم تھی گئے ویسے صحیح کیا ٹائم ہے وے یہ ٹائم ہے ویسے 4 بجتے کتنے ٹائم 4 بجتے 28 منٹ تھی گئے تے باہر جل دوں علاقہ ہی دے دوں موسم دے دوں تھوڑا ٹھنڈ دا ماحول بنیا کھڑا ہے کیونکہ سردی ہے آج تقریباً 8 فروری ہے 8 دوجے مہینے دی 8 تاریخ ہے تے یہ وجہ کو ٹھنڈ اجان تھوڑی تھوڑی ودی ہے تیجے مہینے تک ٹھنڈ موک پینی ہے گرمیاں شروع کی وینی تے باہر جل دوں دے دوں تھوڑا ماحول بھی دے دوں تسا میرے نال رہو تسا تمام تو ریکویسٹ ہے میرے چینل کو سبسکرائب کر گنو تاکہ میری نویں آنے والی ویڈیو تواڈے تک بر وقت پہنچتی رہے ونجے تے تساں اساں ایک فیملی بن ویسوں انشاءاللہ بہت مزہ آو سی ٹرسوں پھرتوں علاقہ دیکھسوں انجوائمنٹ کرے سوں گپ شپ کرے سوں جیڑے دوست کو واٹس اپ نمبر میرا چاہیے ہے وہ میرے کو کمنٹس کر سکتے میں ان کو اپنا واٹس اپ نمبر بھی شیئر کر دے ساں کوئی مسئلہ کیا نہیں گپاں کرے سوں ماحول بنے سوں انجوائمنٹ کرے سوں تو سائی میرے نال رہو میں توان نال رہاں انشاءاللہ مزہ آو سی باہر جل دوں علاقہ دے دوں وکی میں علاقہ ہے خوبصورت سارا علاقہ ڈینے والی پل چل دے ہاں باہر تے ویڈیو شروع کریں ہاں دیکھو صحیح باہر ویندے پے ہاں یہ سارا علاقہ ماشاءاللہ بہت خوبصورت علاقہ ہے باہر دی چابی بھول گیا ہم اے چابی پئی ہے تالا ماری ونوں تاکہ کوئی دکان میری نہ وڑ وجے چھوٹی موٹی دکان بنائی کھڑوں تالا لگ گئے ہاں بھائی گجر بلوچ کیا گاجر کھانا کھڑی گاجر کھاوا ہاں بھائی کیا حال ہے فاتح تو ٹھیک ہے پیچھو کون کھڑے موسا ہی نا تو موسا ہے تیرے نا اور تیا میری سائیکل کی دیکھی تھی جڑی چھک گیا میں سائیکل کی دیکھی تھی جڑی چھک گیا میں ہاں کیا دے یعنی چھک گیا ایسے ہی ساڈا علاقہ ڈینے والی پل دیکھو رونقاں اجانی ساڈے علاقے دے وچ سائیکل چلدے ودن اے گجر ہوٹل والا ہاں بھی چاہ کیویں کلو دینا پئی چاہ کیویں کلو ہے کلو دا پتہ کرے کوپ تو پتہ ہے کوپ کیویں 3 روپے دا ہے 15 روپے دا ساڑھے واسطے کتنے دا ہے 25 روپے دا چھوٹا وہ 15 والا 20 تھی گے وہ 5 لکھے نا بھیا کائے نا ویڈیو بن دی پئی ہے یوٹیوب تے بھی جیسا چیک کری ویلڈنگ والے تو لٹیرے ہوندن
70 रुपए गाजर घेन खेल उस्ताद गाजर घेन घेन तेरे वास्ते जबरदस्त माहौल बन वैसी हाँ भाई मुनव्वर क्या आदा पिया हमें भाई क्या आदा पिया हमें गोगरू 1050 रुपए खाली गोगरू आका जावेरा मगे चामा बड़ी लाती होती भाई गाजरी चाद उते नेट पे भेजा दे नेट नेट ते चढ़े सू गाजरियां थोड़ियां पूरा बाहर जन मशीन पे आप दे ए कितने का गिलास है सारे वास्ते 100 रुपए का क्यों 100 रुपए क्यों महंगा ठीक है वीडियो बनाने में तुम महंगा काट दो बाबा घाट कर दो रात को घाट कर दो कितने 50,000 आ जो लुडे भाई यार दाढ़ी बनावनी है दाढ़ी बनावनी है दाढ़ी अल्लाह का पता नूर साहब खड़न थे जो लो उठी दाढ़ी बना मेरी उठी दाढ़ी बना अल्हम्दुलिल्लाह क्या वीडियो बन रही पई है वीडियो लाइव चली खड़ा हो गया ओए कहना ए बने ना भी वाला YouTube पे चढ़े सू हां वो उठी क्या करा दाढ़ी तो बनाओ जो ठीक है गाजरा खंदे तो बनाओ हां बनाओ निकल दुकान जो भाई लाइव चली वाले भाई लाइव तो बुला दो और वीडियो जो बनी वाला गाल कर रहा है जो माइटा अल्लाह रे बड़ा कर ओए ना लड़ो आवे शफीक आवे दाढ़ी बनवे नू खत छत ए देखो इतना कर लकड़ दा काम अड्डियां दा काम ए शफीक नहीं थी गया ये सारी गरीबी नई दी दुकान है मलिक शफीक मुगल दी ऐसे ही बला खाता करो शीशा टूटा है इसलिए बेजा टूटा पे क्या कह यार वो है कि दुकान जेडी त्रुटी करी है डर लगदा है इथाई कर दाढ़ी बनवाउण लंदा सी हां हुन बोके छौंदा हो सी भाई मताणू तू कहीं ले आप होए ए देखो माहौल बाहर दा वाह वाह क्या बात है ए सही कुर्सी ते बैठ चुकी हूं शफीक तू सदी बैठू हो देखो गया वा दे बाहर ए हुन बाहर का खात छात करवे नू एवे खात मैं अदा करवावा ए दाढ़ी छोटी ना करवावा मैं करवाता इवे ना पर खात कर दाढ़ी छोटी ना कर मतलब सीधे कर खराब हाल सिर्फ कैची ना दिन शुरू की कपड़ा छपड़ा अपना सटिया मैं वीडियो बने ही बैठा रहा तू देखी बाबा ए जन बता हां तीर रखना को का नहीं को बोला देखो स्टैचू बना था हां कोई साहब मैं अपना काम कराना तू जड़ा ना अपना काम कर मैं वीडियो बने ना बैठा रहा टेंशन ना कर तो खपा है या नहीं चैनल कोई ए तुसा जिया भिरा सपोर्ट करे थे वीडियो देख से जड़ा वाला ओले ओले शुरुआत कर मैंने तू वाली होनी ने जड़े अरे ए हिने को आख ना जड़े वीडियो मेरी दे दे पेन उन्हें को आख भी चैनल को सब्सक्राइब कर छोड़ा करो रिक्वेस्ट कर यार तू रिक्वेस्ट कर भी करना यार आ चावे शफीक इधर वीडियो चावा ना मतलब तेरी मान गिनन हैं तो अरे तेरी आपने कोई नहीं मनना आ खत छत हुन बनवा के दसे मल्ले अपना शफीक नई कनू ये अपनी सेटिंग करना पे गरीब भी दुकान है असा ही गरीब बंदे हूं ते हुन वेंदे पियूं देखो खत सही बनया खड़ा है मेरे नजरे तो अच्छा बनया खड़े माशाल्लाह हुन निकलदे पियूं अपने दुकान पे घर वहाँ रोटी खाऊंगी भूख लगी तू खाएंगी रोटी
اسا سویرے ناشتہ کرنا بس غریب ہو کیا غریب ہو ہاں زکات دے حقدار ہو زکات دے حقدار ہو زکات دے حقدار نہ کر وے دسا کیمرے کو شرمائی تئی میں کھڑی کی پھر ماما دی کیڑی گل دی گل سیدھی تے کیتے میرے کان سے زکات دے کمال بندہ دسا دے یار آئے کماون والا کماون والا تھا یار ابن ویڈیو بنی نہیں پی ویڈیو انٹرویو گھنی نہ پہ چلو ٹھیک ہے اوکے اللہ حافظ ٹھیک ہے مہربانی گودا نظر دا کاش کشے کر بھی کھڑا اے کیا بندا پہ سیرو ادا سیرو اڈا ہے اچھا سیرو ہے دو بنوانے دروازے میں کہ دو دروازے بنوانے نا 6 نسل والے کیا حساب کتاب ہے دروازے دا دروازہ جڑا ٹالی والا ہے وہ 5000 دا دروازہ ایک اچھا تے جڑا ہے کیل والا وہ 20000 دا کیل والا 20000 دا تے ڈیزائن جڑا ہوے ہاں ڈیزائن جڑا ہو تو بنا گن سے بڑا گن سے پکی گل ہے پکی گل ہے رعایت کر کے دسا فوٹو دکھا دے بس رعایت کر تے دسا بالکل رعایت نال ہے صحیح فل اینڈ فائنل ہاں فکس کر دے سو ہاں اتھے گھر گھر چلو لامنے کی تھا کنڈی والے تے لا دے یا اور فلم بڑھتی پئی جا نہیں بڑھتی پئی ہاں بندی پئی ہے اچھا اڈے کھڑے مارو ہاں اڈے دا فوٹو میں چیک تھوڑا سارا کچھ اے کتنے دا دوڑیے یہ 300 دا چوکڑا ہے اڈے دا سیٹ کتنے دا ہے یہ سیٹ 8500 دا 8500 دا ترے حصے ہوندن وچ ہاں 3 سے چلو بیک سیٹ دوپٹہ بیا 12 گھوڑیاں میکسی دوپٹہ 12 گھوڑیاں ہاں 6 شمشیر 6 شمشیر بڑا دا کھڑے 4000 دا وہ کتنے دا ہے وہ 5000 دا بڑا ہاں اچھا 4000 دا چلو یہ بڑا چھوڑ با بن گئی ہے امید کرنا آپ کو دوستو یہ ویڈیو اچھی لگتی پی سی کیونکہ ماحول ہی کوئی جس طرح کا سارے علاقے دے دیسی لوگ پیار محبت کرنے والے لوگ ہیں ماشاءاللہ ہوں میں اپنے گھر پہنچ گیا تے ہوں روٹی شوٹی کھانوں اتنا کر روٹی کھا تے وال اپنا باہر دکان وال لو سوں تے ہوں یہ ویڈیو کو اتنے اینڈ کرنے پیوں میں امید کرنا تو آپ کو یہ ویڈیو بہت اچھی لگی ہو سی اگر ساری ویڈیو اچھی لگی ہوئے تو سارے چینل کو سبسکرائب کر کے لو تے اندر نال بیل آئیکن دبا دیو کمنٹس بھی کیتا کرو لائک بھی کیتا کرو شیئر بھی کیتا کرو تا ملتے ہیں اگلی ویڈیو ڈال تب تک کے لیے اللہ حافظ بولا نے غلطی نہیں نواں یوٹیوبر نہیں وجہ کرو تا انشاءاللہ نئی ویڈیو نال مل دوں تب تک کے لیے اللہ حافظ